ممكن تشوفه. وقانون الإرهاب اليوم قررنا باش يقع اتمامه في قبل يعني عيد الجمهورية قبل 25 جويلية، لكن في آن واحد نعتبر ولا الإرهاب مقاومته مش بالقانون فقط، الإرهاب فيه يعني جوانب مختلفة، وحرصنا احنا في مجلس النواب موش باش نخرجوا القانون وكا، حرصنا احنا يلزمنا وراء الحكومة باش الحكومة تاخذ الإجراءات اللازمة وفي جميع الميادين باش الخطة متاع الإرهاب تكون محكمة أكثر والنتائج تكون مرموقة. Notre volonté est aussi forte et notre détermination à aller de l'avant, à tenir, à combattre le terrorisme est aussi forte et aussi présente. Je me suis sauvé, en me sauvant j'ai pris une balle. Et voilà, je suis ici. On m'a tiré la balle et j'ai le fémur cassé. Non, pyrrhonie, pardon. Pyrrhonie. Et voilà. Je ne fais rien vous expliquer d'autre. C'est malheureux. Mais que voulez-vous faire? C'est malheureux. Pour tout le monde, pour les touristes, pour les gens qui sont morts, pour leur famille. Moi, entre guillemets, c'est une balle dans la jambe, c'est pas la catastrophe, mais les gens qui sont morts, ou blessés peut-être à vie, ça c'est autre chose. Hein. Voilà, je n'ai plus rien à dire. هذوما يعيشوا في حياة فيرتويل، يعيشوا في واقع آخر، وفما ناس قادرين على استقطابهم. الناس اللي استقطبوهم مش قاعدين يعملوا لهم، يجيوا للإنسان المنسي كما هالشاب هذا يهموه بأنه قادر باش يحول العالم ويعطيوه قدر وقيمة ويعطيوه مكحلة يجم يحول بها العالم فعلا، ومن بعد يعدوه بأنه ماشي للجنة. هل معنى هذا ما يتقاومش بقانون برك وما يتقاومش بخطب سياسي كما اللي يقول فيها أنا الآن؟ Thank you.